مرچی اگاں ما بلوچی تاریخ ءِ بابت ءَ گپ جنیں تو مئے ریفرنس، مئے سرشون گوں بلوچی عہدی شاعری ءَ گوں ہمگرنچ انت۔ تو عہدی شاعری ءِ بلاہیں کردے بلوچی ادب ءِ اے جاگہ سر بوگ ءَ کہ مرچی بلوچی ءَ ما شاعری بوگ ءَ ایں، آئی ءِ توکا ما گندگ ءَ ایں کہ نوکیں زمانگ ءِ بازیں شاعر نوکیں عہد ءِ آ چہ وتی عہدی شاعری ءَ نہ سستہ، آئی ءِ بازیں درور است۔ نوکیں شاعری ءِ بنیادی ہما شاعر کہ کلانیں ہستاں، اشانی مزاج، اشانی شاعری ءِ تب، اشانی رویہانی بابت ءَ چیزے گوشے۔ سر، یکے و اش انت کہ اگاں شاعری ءِ تو تہراں زورے، جی۔ ہم مئے کرا دستونک انت۔ جی۔ دستونک بلوچی ءِ وتی تہر نہ انت۔ آ چہ فارسی یا اردو ءَ اتکا و مئے کرا سر بوتگ۔ 1949 ءَ چہ پیسر، بلکہ 1921 ءَ 20 ءِ زمانگ ءَ ہم بلوچی ءَ شاعری نبشتہ کنگ بوتگ، بلے آ سک اثر انداز بوتگ گوں فارسی ءَ، چونکہ فارسی نزیک بوتگ۔ ادا بازیں جاگہاں کہ استیں آفیشل زبان بوتہ و مردماں گیشتر فارسی ونتہ، فارسی لٹریچر ادا موجود بوتہ تو گیشتر بوتہ۔ بلے بلوچی ءِ وشبہتی بوتہ کہ بلوچی ءَ کسانیں وہدے ءِ تہا وتی راہ ءَ گیشینتہ۔ جی۔ 1949 ءِ زمانگ ءَ یا 47 ءِ زمانگ ءَ یا چہ پیسر یا ایشی ءَ چہ پد 1949 ءَ کہ ریڈیو کراچی جوڑ بی، اودا ہما زمانگ ءَ سید ظہور شاہ ہاشمی ہمودا ہیں، مولانا خیر محمد ندوی ہمودا ہیں۔ اے ہمے میگزین کہ چاپ باں، لہتے مطلب یکے وہ ریڈیو پروگرام اودا بندات باں، اودا سید انتانی مزنیں کنٹریبیوشن استیں کہ اودا شاعری گوشگ بی، شعری دیوان ٹہینگ باں، پدا میگزین کا ہم۔ پدا ایشی ءَ چہ پد ملنگ شاہ ءِ شاعری دیما کیت انت۔ ایشی ءَ چہ پد تو گندئے سید ءِ شاعری کہ دیما کیت، بالکل اے یک جتاہیں رنگ ءِ شاعری۔ مطلب عہدی رنگ ءَ مئے کرا سک بازیں، ملا فاضل ءَ تو وانے، ملا قاسم ءَ وانے، جام درک ءَ وانے، بلے تو سید ءِ شاعری ءَ وانے، ترا یک نوکیں ٹیسٹے، یک نوکیں زمانگے، تو یک نوکیں عہدے یا نوکیں موسمے سید ءِ شاعری ءَ گندے۔ جی۔ سید ءَ چہ پد کہ تئی کرا کریم دشتی ایں، محمد حسین عنقا ایں، بشیر بیدار ایں، ظفر علی ظفر ایں، جی، یا دگہ بازیں شاعر ہستاں، بلے تو اے شاعری ءِ توکا گندگ ءَ ئے، سید ءِ شاعری ءَ برپس تو وان ئے، تو آئی ءِ توکا گندگ ءَ ئے، آ چہ وتی کوہنیں زمانگ ءَ نہ سستہ۔ جی۔ یا عطا شاد ءَ تو وان ئے، عطا شاد چہ وتی کوہنیں زمانگ ءَ نہ سستہ۔ عطا شاد ءِ شاعری ءِ توکا بلبا مولا ءِ شاجو ءَ بگند، گیرار تل و تازیاں، چاکر ءِ آریں گورم ءَ ملتہ کہچر وتی۔ تو یکیں شعر ءِ توکا ترا یک تاریخی، یک راجدپترے گندگ ءَ کیت انت۔ عطا شاد ءِ اے شعر ءَ اگاں تو کمکے چارئے، کمو شایگان کنئے، تو گندئے یک وت یک عہدے، یک دنیایے نام انت۔ تو یک ندارگے ظاہر کنگ ءَ انت، ترا یک قصہ ئے ظاہر کنگ ءَ انت، انچیں قصہ ئے کہ نہ کٹوکیں قصہ ئے ظاہر کنگ ءَ انت۔ پدا تو کائے اے دیما کہ عطا شاد ءَ چہ پد یا عطا شاد ءِ زمانگ ءِ ہمراہی ءَ کہ نبشتہ کنگ ءَ، کریم دشتی ءِ نبشتہ کنگ ءَ، ظفر علی ظفر ءِ نبشتہ کنگ ءَ، واجہ بشیر بیدار صاحب ءِ نبشتہ کنگ ءَ۔ اے بلائیں 50 و 60 سال ءِ سفر ءَ تو بگر و بیا و منیر مومن ءَ سر ببی۔ تئی اے شاعری ہمینچو مطلب جلوناک ایں، ایشی ءِ توکا ترا ہچ جاگہ چوشیں جاگہے یا شعری ترا نہ گندے کہ آ شعر آ چہ وتی زمانگ ءَ، چہ وتی عہد ءَ سستہ۔ آ یکی دومی ءِ گوما ہمگرنچ ایں۔ بازیں زبانانی شاعری ءَ کہ ما وانیں تو اودا گندے کہ یک زمانگی شاعری سک برز بوتا، پدا آئی ءِ گراپ کپتہ، جہل شتہ، آئی ءَ دگہ پیٹرنے یا دگہ لائنے گپتہ، نوکیں تہرے اتکہ۔ تو مئے کرا ڈنی تہر ہم نوکیں ادب ءِ توکا اتکگ۔ ہائیکو اتکہ، ہائیکو نبشتہ کنگ بوتہ، لہتے وہدا آ سانٹ بوتہ، لہتے وہدا نبشتہ کنگ بوتہ۔ بلے آئی ءِ تب بلوچی شعری تبا گوں ہوار بوت نہ کتہ، آ بالکل یک کریا کپتہ۔ بلے غزل ایں یا لچہ ایں، بنداتی زمانگ ءَ لچہ کہ عطا شاد ءَ نبشتہ کتہ، آئی ءِ سریت ایں، ساکندن ایں، و دگہ بازیں نظم۔ مردماں ہمے مارتہ کہ بلوچی ءِ تبے نہ اَنت۔ بلے مرچی کسے آ بلوچی ءِ تب ءِ تہا انچو جاگہ کتہ، ترا آنی تہا درآمدی تو نہ مارئے۔ غزل ءِ جند ءَ تو بزور، دستونک ءَ بزور، دستونک نوں بلوچی ہمچو وتی کتہ کہ آئی توکا تو درآمدی نہ مارئے۔ تو ہمے مئے نوکیں دور ءِ مزن نامیں شاعرانی توکا کسے ءِ شعر ءِ بارہ ءَ؟ باز مطلب اش کہ مئے کرا منیر مومن ءِ یک شعرے ما گوشت، موجریں دردے ءِ تماہ من، موجریں دردے ءِ تماہ من، شینکی راڑے وتا پتاہاں من۔ تو اے یکیں شعر ءِ توکا، اے مطلع ءِ توکا تو یک ہمینچو مطلب جدت گندے، یکے شعر ءِ تب ءَ کہ نوکیں عہد و زمانگ ءَ وتیگا مطلب چچو ہمگرنچ ایں۔ تو اگاں آئی بچار اے شعر ءَ، آئی اندری مارشت ءَ بچار اے شعر ءَ گا، آ یک دگہ دنیا ءَ ترا بارت و سر کنت۔ پھر پس تئی کر گل محمد وفا ایں، رژن بندان مہلکا ءِ شپ۔ رژن بندان مہلکا ءِ شپ، ہر کسی واسطہ بامسار نہ کن۔ اے گل محمد وفا ءَ 980 ءِ زمانگ ءَ نوشتہ کتا، بلے تئی کرا انگت ءَ جدیدیں نوکیں اے شعر۔ نوکیں زمانگ ءَ میر عمر میر، زبیر مختار، ارشاد پرواز، لیاقت امین، مجید عاجز، خالق ارمان، منظور بسمل۔ تو کہ بنداتی زمانگ ءِ شاعری ءِ کہ گپ جا، تو بسمل ءِ شاعری ءَ بچار کہ آئی ءِ تہا ترا تو گوشے کہ یک کلاسیکل عہدے گوں وتا زوران کتا، زوران کتا، یک نوکیں دنیایے آورتا ہو، آئی ءَ نوکیں شاعری ءِ تبے داتا۔ باز وش۔ ہمے وڑا عطا شاد ءِ ہم۔ عطا شاد ءِ، ہاں، عطا شاد ءِ سک باز، عطا شاد ءِ مزنیں کنٹریبیوشن ایں، چونکہ ما آئی ءِ لچھانی بابت ءَ گپ جا کہ اے یک نوکیں میل یا تبے بوتا عطا شاد ءَ آورتا۔ عطا شاد ءِ غزلانی یا دستونکانی کہ ہما ترکیب آں، من چو پلا اتم ءِ چلگ ءِ پہار کناں۔ من چو پلا اتم ءِ چلگ ءِ پہار کناں۔ چو سمینا من لیواریں گماں اپار کناں۔ زندمانی تئی رنگراہ ءِ سرا آبلہ پاد۔ زندمانی تئی رنگراہ ءِ سرا آبلہ پاد۔ چک جناں چاراں کئی بانی گناہ توار کناں۔ ہمے وڑا دگہ لہتیں بنداں عطا شاد ءِ۔ کدی بیت من نزانیں منی آگہی چہ واب ءَ، منا ہچ شفا نداتہ دل ءِ ہشکریں کتاب ءَ۔ او سمین و آسمی بو کدی مئے گورا بیا تو، تو بدے شپاریں بیکاں منی زرد ءِ پیچ و تاب ءَ۔ من جیڑگاں دلیگاں منا حال دات گداری، منا چے گوشیت بانک منی کاگد ءِ جواب ءَ۔ کدی مہپر انت کہ شنگ انت، کدی دیدگ انت خمار انت، منا شاد گار کتگ ہمے سمیانی داب ءَ۔ جی شرپداراں، مئے مجلس دیما روان انت۔ مئے نوکیں بلوچی شاعری ءِ تب ءُ میل و بلوچی مئے کلانیں شاعر ہستاں، آہانی ہیال، آہانی شاعری ءِ تہر، گپ ءُ مجلس دیما روان۔ واجہ انچو کہ عطا شاد ءِ مئے سرحال، چوناہا نوکیں شاعری ءِ تب ءُ میل ءَ، خاص کر عطا شاد ءِ شاعری ءِ توکا قدرت ءِ عکاسی بلوچستان ءِ زیادہ گندگ بیت۔ ہمے کلاسیکل رنگ ہم وتی جاگہ است انت و لفظیات آئی ءِ ترکیب ہم باز خوبصورت انت۔ و تو چے گوشے کہ آ گوشاں کہ ہمے وڑا بلوچی شاعری ءِ توکا آئی ءَ باز ترکیب و خوبصورتیں لفظیات داتا، ہمے وڑا اردو شاعری ءِ توکا ہم باز گیشی کتا، اے بابت ءَ چے گوشے؟ سر، عطا شاد ءِ تو ہما شاعری ءِ بابت ءَ گوشگ ءَ ات کہ عطا شاد ءِ شاعری ءِ توکا ترا ابرم ءِ رنگ گندگ ءَ کیت۔ آئی سوب ایش انت کہ عطا شاد ءِ سیادی گوں انچیں دمگے ءَ بوتا۔